السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ وجعلنا الليل والنهار آيتين فمحونا آية الليل وجعلنا آية النهار مبصرة لتبتغوا فضلا من ربكم ولتعلموا عدد السنين والحساب وكل شيء فصلناه تفصيلا۔ وكل إنسان ألزمناه طائره في عنقه ونخرج له يوم القيامة كتابا يلقاه منشورا۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ شرفداریں بلوچ راج ءِ سولیں بچ ءُ شاہی تبیں مات ءُ گہار ءُ چک ءُ اولاد۔ وتی قدرتاں اللہ رب العزت مارا پیش دات کہ اے شپ ءُ اے روچ کہ پہ شما عام چیزاں، شپیں، روچیں، سہبیں، سرشپیں، بیگاہیں، گوربامیں، کہ اے منی جوڑ کرتگیں چیزاں۔ آیتین، وجعلنا اللیل والنہار، شپ ءُ روچ ءَ را من کرتہ دو نشانی وتی قدرت ءُ توان ءُ وتی حکمت ءُ دانائی ءِ۔ فمحونا آیة اللیل، پدا شپ ءِ نشانی ءَ من دور کناں۔ شپ ءِ نشانی کہ دور کنگ بی، وجعلنا آیة النہار مبصرة، پدا روچ در کنگ ءُ ظاہر کنگ بی، شپ ءَ دور کنگ، روچ ءَ کار۔ ءُ اے کارا پرچہ کناں؟ لتبتغوا فضلا من ربکم، تاکہ شما چہ وتی رب ءِ فضل ءُ مہربانیاں وتی زند ءِ گزران ءِ وسائل ءُ اوزار ءُ اسباب ءُ مقصدانی پشتا تگ ءُ تاچ بکنیت، کوشش بکنیت، سر ءُ پر بکنیت کہ ہما چیزے کہ شمارا مرچی، باندا، شپا، روچا، سہبا درکاریں، ہما چیزاں تلاش کنیت، حاصل کنیت، بیایت ءُ ایر کنیت، توشگ کنیت پہ وت۔ لتبتغوا فضلا من ربکم، تاکہ روچ ءُ رزق ءُ روزی شوہاز ءِ فرصت ایں۔ ولتعلموا عدد السنین والحساب، ءُ شپ ءَ شمئے سال ءُ ماہ ءُ وقت ءُ فرصت ءُ عمر ءِ زانگ ءِ خاطر۔ ماہ بر بو، ماہ چنتمی شپے، کجام سالے، اے کلیں چیزاں شما پہ ماہ ءُ ماہ گندگ ءُ ماہ درآیگ ءُ ماہ برکت ءُ غروب بوگ ءَ درگیجت ءُ زانت۔ پہ شما ہمے چیز، ہمے مقاصدانی خاطرا، ہمے بنیادانی خاطرا جوڑ کنگ بوت۔ وکل شیء فصلناہ تفصیلا، ہر یک چیزے را اللہ فرمان کہ من پہ گیشناکیں پیمے گیشینتا ءُ ظاہر ءُ پدر کرتا ءُ مقصدے دات۔ بے مقصد یک چیز۔ پمشا فرمان کہ افحسبتم انما خلقناکم عبثا وانکم الینا لا ترجعون۔ شمارا بے مقصد من پیدا کرتا ءُ شما من اللہ گورا برترینگ نہ۔ اے بوت زند ءِ تہا اے چیزا ہم بزانت کہ وکل انسان الزمناہ طائرہ فی عنقہ، ہر انسان یہ بخت ءُ نصیب من اللہ جوڑ کرتا ءُ اے گٹا لوپ، اے گٹا بستا۔ بلے یعنی اے کہ فال بجن کہ چشی سبب ءَ چو بو، کہ آئی سبب ءَ چو بو، اے نہ۔ درہیں اللہ ءِ نوشتگیں تقدیر ءُ حکمت۔ تو وتی وسا وتی زورا بجن، ہما حد ءُ حدودے کہ اللہ ءَ گیشینتا ءُ نامینتا ءُ مقرر کرتا، ہمودا وتی سر ءُ پرا بکن۔ آ حد کہ اللہ پہ تو گیشینتا، او بنی آدم، چہ آئی نہ تو گوست کنے و نہ چہ آئی جہل وتا دور دات کنے۔ اے دنیا ءِ تہا ألزمناه طائره في عنقه ونخرج له يوم القيامة كتابا۔ و قیامت روچا من پہ اشی در کناں یک کتاب۔ آ کتابا آ گندیت، آئی دستا کپیت آ کتاب منشورا، تن پچ و تالان۔ بزوئی تئی کتاب۔ کتاب تہا چے نوشتہ؟ تئی زندگی نامہ، تئی نیک و بد، تئی شر و گندگ، تئی کتاب تئی نبشتگینانی انت کہ تو پہ وتی دست و دپ و زبان و پاد و گام و قوت و طاقت نبشتگ۔ کتاب ہر کسی وتی گندی منشورا، تن پچ و تالان ہے۔ اوئے جا بزو، ترتیب داتا، وانان کن و روان کن۔ دیمے آیتانی تہا ما گندیں کہ اے کتاب کہ انسان دستا کپی، چہ کتاب و اے اعمال نامہ و رند آئی حال و بود چی بیت۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.